Sabah al khair ya gama, maakum Christina. Welcome to our channel Mustafa Shaban with Christina. Ya gama, kuli say taibin, kuli say taibin, kuli say taibin, Ramadan Karim. Enarda first day Ramadan. Ana mabsuta, awe, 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 awe. I hope for everyone this month will be quite gedden, gedden, gedden. For you, for your ugly kulu haga, kulu haga. Enarda ya gama, ana auza amal fatir for Mustafa. Deluat. Mustafa name, I'm ready for Amal Fatir for Mustafa. Yalla, we will make together. Basigama, after Hamsa Aminus, will be start iftar. First, what I will give to my Zook, tamarain and juice. Derivati, I will wait Mustafa from market. Хелюа гэддан. Tamarain hand. This will be first juice for my zook. Deluati, I will wait Mustafa for iftar. Alhamdulillah, Mustafa, sabah al-khair. Sabah al-khair, eh, da. And now, the end of drink, deluati, tamarain hand. Тамр хенди. Мабрук я Муста. Как? Тамр хенди. Тамр хенди. Тамр Яла. Босс я Мустафа. I will make for you decoration. Бляки. Ле. Ле хабиб. Босс я Гама. I make for Муто Мустафа decoration. This швая can make my zook happy. Хамдулиле, Мустафа. Босс, I make for us table. Далювати, I will give you breakfast, okay? Седан, Мустафа, далювати, I will give you iftar. Таб, ялла, амляк ли? Валай, кулюхага, кулюхага, you will see, меши? Ива. Кулюхага. Меше? Бос я гама, ана ферест тайм табахт фата. Роз ви айшбалиди, ви соус сальса. This ферест for Мустафа. Мустафа, фата. Бос? This will be ферест. Ви я гама, акита-кита, яни макши, ви фильфель, ви патингана, ви кромп, ви куку. Мустафа! Ана табахта! Меша? Меша, я. Яла? This will be second. О, Гена Хельва, Геден, Геден, Геден. Кофта, we meet Мустафа Бахеба, Геден, Геден, Геден. Мустафа! Улюлю! Делюати, делюати. О, Гамиля, Геден, Геден, Геден. Бос, я Гама, Лобия. Ана Бахеба, Лобия, вы Хельси, Геден. We shorbalia. Wagda surprise. Wagda halava. Wagda helwa zuga awe. Ahli Ramadan, Ramadan henan. Enta babsut? Awe, awe, awe. Валай, кулюхага, лобия, мит, кофта, макши, фата, шорба, ишбалиди, акит, уи, энта, энта, мапсута, анарфа. Бегадда фаллахтини, валай, хатшистини, кида, фа, яни, атабад, ауди ум Рамадан, фа, амнана, ма ахли, ма нум, кан нефси, ва мухайя, фа, бегадда, на мапсута, ауи, ауи, ауи. Ауи, анарфа. Утаабтек, ма хайя, ау. Уябла не хуй. Меши, ялла.
خلاص يا جماعة، النهاردة ومش النهاردة، أنا حلوة زوجة جدا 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 جدا. أنا ريسبكت مصطفى، أنا ريسبكت ريليجن، أنا ريسبكت رمضان كريم. كويس؟ ممكن ملح؟ إيه؟ صلت؟ أنت عايز؟ ماشي. أنا بعمل أكل من غير ملح. انت رايح ايش؟ انا بحب الملح، انا عارفه. ماشي بجد، انا مبسوطه قوي والله. ولا وعامله لي بقى قاعده في البلكونه وانوار وبتاع حلوه جدا. ايوه رمضان يعني. رمضان كريم يا مسلمين. كل جنب تصورينا واحنا بناكل. بتذليني ولا انا بحبك لوبيا، انت عارف لوبيا هيلثي جدا. ايوه عشور. هو ايه ده؟ جبنة؟ صوص. صوص. وطحينة. لا بجد اكلها حلو. انت ايجيبشن، يو نيد كتير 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 اكل. ايوه احنا مصريين بنحب الاكل. و سترونج فود، ميت، ماغش، روز، فتة، كل حاجة. بجد عملت كل حاجة. كل سنة طيبين يا مصطفى. ايه اللحمة دي؟ دي موزة. ايوة. عملتها ازاي دي؟ دي عملت موزة يا جدعان. والله. بجد شكرا. بالهنا والشفا. طبعا دلوقتي يا جماعة الحمد لله فطرت. احساسي كان حلو قوي اول يوم رمضان. بجد حاجة كده راحة بال وراحة نفسية. كريستينا بجد رغم ان هي حامل وبتاع بس عملت اكل وتعبت، فبجد حابب اقول لها شكرا جدا. من ساعه ما صحيت حاضر من ساعه ما صحيت والله ما حسستنيش ان انا تعبان في اي حاجه، بل بالعكس سابتني اقدر انام على قد ما اقدر. بصحى اصلي، بس هي بتصحيني على مواعيد الصلاه وبنام، اصحى هكذا اقعد شويه. ما اتخانقتش معاه النهارده. Today you're not nervous. الحمد لله. انا عارفه. النهارده ما اتخانقتش معاه بس عشان اول يوم رمضان وكده. فانا ده اللي انا متاكد منه. فالحمد لله اليوم عدى حلو. عملت اكل كتير وبرده اكتشفت ان في شويه اكل كده من بره مش كله هي عاملاه يعني، بس عاديه بمزاجي تمام. انا عارفه. انا برده بقول اصل عملت موزه ازاي يعني؟ ده لما ماما ما بتعرفش تعملها. اي كان صح. ماشي. فبجد كنت مبسوط قوي. احساس حلو. يا رب كل الناس كان اول يوم رمضان بالنسبه لها كان حلو. ونسيب برضه اقول له حاجه ما عملناش في الفيديو، هي اللي عملت لي السحور امبارح، مع انها بتنام الساعه 10 قامت وعملت لي السحور كله وجهزته، ولما رجعت البيت لقيت السحور بتاعي جاهز والزبادي والفول وكل حاجه. شكرا. والبيض، بس البيض فهي كانت مجهزه كل حاجه. انا بس اللي حابب اقول نقطه كده، الناس اللي بتتكلم في الدين، والله يا جماعه لا يعني before sleep I always make ready for Mustafa food. تقول قبل ما بنام لازم اجهز الاكل لمصطفى. المعلومه اللي انا عايز اقولها والنقطه اللي عايز اتكلم فيها، يا ريت يا جماعه ما نتكلمش في الدين. انا مسلم، هي مسيحيه، انا بحترم دينها، هي بتحترم ديني، ما فيش اي مشكله. مش معنى ان هي استعدت معايا رمضان يبقى دي حاجه وحشه، بل بالعكس دي حاجه كويسه بتاكد على احترام الدين. احنا في مصر يا جماعه في كل الاديان، كلنا بنحترم بعض. عندي اصحاب مسيحيين كتير، في ناس مسيحيين عندها اصحاب مسلمين كتير. عمري ما كان الدين يعني نقطة العداوة، بل بالعكس ده بيقرب الناس من بعض. يعني هي لسه بتتكلم معايا ان في عايزة نعمل فيديو ان احنا ننزل نفطر مع الناس في الشارع، نعمل للناس فطار. هي الفكرة ان انا في افكار كتير نفسي اعملها معاها، بس برضه موضوع اللي هي اللي بطنها والحمل والكلام ده مش عايزة اتعب. والناس اللي كانت بتسأل بقى نوع الجنين والكلام ده، ان شاء الله الايام دي هنعرف وهنفضح كلكم، لان انا لسه اعرف ولسه اطمن. فان شاء الله انا في الايام دي. فيا ريت يا جماعه بلاش نتكلم في الدين كتير، لكم دينكم ولا دين. وعلى طول بقولها وافضل اقولها، الدين لله والوطن للجميع. دي الحاجه الوحيده اللي انا اعرفها. حتى لما بسافر بره، والله يا جماعه مفيش حاجه اسمها عنصريه في الدين. في دول معينه، بس احنا في مصر فعلا بلد التسامح. فانا مبسوط على طول ان الناس بتشوف كريستينا ككريستينا
لشخصها مش بتشوفها كمسلمة أو مسيحية. وبرضه الناس بتقعد تسألني مصطفى أنت مسلم ولا مسيحي؟ اسمي مصطفى. طب الناس بتسألني أكيد والناس بتسألني طب أنت ابنك هيبقى مسلم ولا مسيحي أو بنتك هتبقى مسلم أو مسيحية؟ يا جماعة الديانة لديانة الأب وإحنا متفاهمين بكده وهي عارفة كده ودي حاجة احترمها ودي حاجة نحترمها. فبجد كان يوم حلو قوي، رمضان كريم علينا وعليكم جميعا، وإن شاء الله كل يوم فيديو جديد. النهاردة أنا آسف نزلت الفيديو متأخر، المفروض كان ينزل الساعة 4 بس عشان كان أول يوم ولازم نعرفكم الفطار. ابتداء من بكرة كل يوم الفيديو الساعة 4، وزي ما اتفقنا يا جماعة حاجة خير هنعملها لله، إن أي أرباح فيديوهات بتيجي من اليوتيوب الشهر ده هتطلع لله. أهم حاجة أي إعلان يقابلك تكمله للآخر. شكرا جدا، وما تنساش تشترك في القناة، قناة مصطفى شعبان وكريستينا، وإن شاء الله انتظروا منها كل جديد، وهتلاقوا رابط الإنستجرام وكل المواقع الرسمية الخاصة بينا تحت في الديسكريبشن وفي أول كومنت. شكرا جدا جدا ليكوا، واستنونا كل يوم الساعة 4 على قناة اليوتيوب. شكرا، رمضان كريم. رمضان كريم.